بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا نہایت اور رحم والا ہے۔ السلام علیکم ویورز، امید کرساں کہ سارے بھیناں بھرا سنگی بیلی بزرگ ٹھیک ٹھاک ہوسن، خوش باش ہوسن، تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسن۔ میں تساں نا اپنا بھرا نعمان مغل، تساں تکی رہے اپنا یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ جی ناظرین، اساں اس وقت موجود ہاں کنیلی ہاڑاں نے پلا پر۔ تساں پتہ ہے، خبر وی شائع ہوئی سی کہ گزشتہ 3 دن پہلے او خادم رضوی صاحب ہوراں جنازے پر کوئی بندے گئے سن ڈڈیال تو، واپسی پر انہاں نا آئی ایس نا اتھا ایکسیڈنٹ ہویا۔ او کیمرہ مین صاحب سے دسن، ایسے صاحب ہن دسو۔ اتھا حادثہ پیش آیا سی آئی ایس نا۔ مڑی اج راتی ایک اور حادثہ اسے جا پیش آیا جو کہ اس طرف کیری ڈبے نا حادثہ پیش آیا، جو کہ جنہاں نا تعلق سی دوا گوئی تو، گوئی کوٹلی تو جنہاں تعلق سی، انہاں نا حادثہ پیش آیا۔ انہاں نی گڈی اس سائیڈ بن گئی ہے۔ تے اس نی وجہ اے سی کہ پل جڑا آ چھوٹا آ، مطلب کہ دو گڈیاں نہیں نکلی سکنیاں، اس نی وجہ تو اے حادثہ پیش آیا۔ تاں اچھو بن جلنے آں، تساں کی باقی سارا وزٹ کرانے آں۔ ناظرین، اساں نال موجود ہیں اتھے مقامی نے اتھے ایک بندے، انہاں کولوں کچھ انفارمیشن گھنساں کہ حادثہ کس طرح پیش آیا۔ سب نال پہلے انہاں ناں پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں جی تساں؟ ساجد علی۔ اے حادثہ کس طرح پیش آیا، کوئی انفارمیشن دیسو؟ حادثہ راتی تقریباً ٹائم 7:30، 7:45 نا سی۔ بالکل۔ اس لے گڈی جائی رہی سی گوئی، کیا ناں سی، کھرٹا گوئی ہے، نکیال کول۔ اے حادثہ کس طرح پیش آیا؟ کیا اس طرح یہ ہے کہ سیفٹی نہ ہونے نی وجہ تھی جڑا نا، ادھروں جڑا گڈی بند ہونی ہے نا پاروں، بالکل۔ اس نی جڑا لگنی ہے نا لائٹ، بالکل۔ تے لائٹ لگنی ہے تو اس نی وجہ تھی ادھر والے سمجھے کہ پل ڈبل ہے۔ بالکل۔ ہاں، وہ ڈبل نی وجہ تھی جڑا اس بیڑی پرے چڑھی گئے، تو وہ پھر نیچے جڑا نا گڈی ٹٹھی ہے راتی تقریباً 7:30، 7:45۔ تے یہ دو دن پہلے آئی ایس ٹٹھی سی، جی، پھر یہ ٹٹھی ہے۔ جی ہاں۔ تے یہ بندے راتی کڈی تے ہسپتال او اسا وجہ تو ٹٹھی ہے؟ جی، جی۔ ہاں، اسا وجہ تھی۔ اور کوئی وجہ ہی کوئی نہیں۔ جے کتے اور کوئی وجہ ہونی تے پچھے بھی ٹہی سکنے سی۔ جی ہاں۔ یہ تو سیفٹی نہیں ہے بالکل۔ بالکل جی، سیفٹی کوئی نہیں۔ جی ناظرین، تساں کی باقی دسنے آں، او آئی ایس نا، اس نے وزٹ کرانے آں، دساں اے وی کہ پل ہے، ٹٹھی کڑی جگہ ہے۔ مطلب پرلی سائیڈ تو، اے اورلی سائیڈ تو۔ بالکل۔ سائیڈ۔ جی ناظرین، تساں جڑا دوا حادثہ پیش آیا سی آئی ایس نا، او اساں دسنے آں۔ ناظرین، جڑا 3 دیہاڑے پہلے اتھے واقعہ پیش آیا سی، اے آئی ایس نا، بالکل اساں اس نے قریب کھلتے ہوئے ہاں۔ تے ایک تساں او وی دسیا، دوا جڑا حادثہ راتی کیری ڈبے نے پیش آیا، تے جڑے اے آئی ایس نا حادثہ پیش آیا، اس نے ترے بندے شہید ہوئے، جڑے شہید ہوئے، باقی زخمی ہوئے، جڑے شہید ہوئے، اللہ تعالیٰ انہاں جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ تے ساڑی اپیل یہ حکومت اگے کہ جڑا اے پل ہے، تے کیمرہ مین دسنے ہوسن، اس کی ڈبل کرن تاکہ آسانی ہوئے اچھنے جانے میں۔ اچھو پھر تساں باقی وزٹ پل نے پرو کرانے، کڑی جاؤں گڈیاں دوئے۔ جی ناظرین، اساں دعا کرنے ہیں کہ جڑے شہید ہوئے نے ترے بندے، اللہ تعالیٰ انہیں جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے، تے ساڑی دعا آ۔ نالے حکومت نے اگے اپیل بھی ہے کہ اس کو جلد از جلد ٹھیک کرے۔ اس طرح سے دیو اجازت، اللہ نگہبان۔